حضور اکرم سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم خوش طبعی وی فرمیندے ہن، لیکن خوش طبعی وی سچی ڳالھ دے سوا نہ فرمیندے ہن۔ ہک دفعہ ہک شخص نے خدمت اقدس حاضر تھی تے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میکوں اٹھ تے سوار فرما ݙے۔ آپ نے ارشاد فرمایا، میں تیکوں ݙاچی دے پھل تے سوار کریساں۔ اوں شخص نے عرض کیتا، یا رسول اللہ، ݙاچی دا پھل یعنی توݙا میݙا وزن برداشت نہ کریسی۔ حضرت نے فرمایا، کیا اٹھ ݙاچی دا ٻچہ نہیں ہوندا؟ ݙوجھی دفعہ ہک عورت خدمت مبارک حاضر تھئی ہے، عرض کیتس، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میݙا شوہر بیمار ہے۔ او نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں سݙیندے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کیا تیݙا شوہر اوہا ہے جیندی اکھ اچ سفیدی ہے؟ اللہ دے محبوب دی ایں سفیدی کنے پتلی دے ارد گرد دی سفیدی مراد ہے۔ اور اس عورت نے او سفیدی سمجھی جیندے اکھ تے آ ونڄݨ دے نال بینائی ختم تھیندی ہے۔ او عورت واپس ڳئی، اپݨے شوہر دے اکھیں کھول کھول تے ݙیکھݨ پئے ڳئی ہے۔ انہیں شوہر کوں آکھیا، میکوں نبی پاک خبر ݙتی ہے، تیݙی اکھ اچ سفیدی ہے۔ شوہر نے جواب ݙتا، کیا کوئی شخص ایہو جیہاں وی ہے جیندی اکھ اچ سفیدی نہ ہووے؟ ہک ٻڈھڑی عورت نے حضور پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت حاضر تھی، عرض کیتس، یا رسول اللہ، تساں میݙے واسطے اللہ کولوں دعا فرماؤ تاکہ اللہ تعالیٰ میکوں جنت داخل فرماوے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کوئی ٻڈھڑی جنت نہ ویسی۔ او عورت روندی پٹیندی سوہݨے دی خدمت کنے اٹھی واپس ڳئی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگوں کوں ارشاد فرمایا، اینکوں خبر ݙیو، کوئی عورت ٻڈھیپے دی حالت جنت داخل نہ تھیسی، بلکہ نوجوان بݨ تے جنت ویسی، یعنی جوانی دی حالت داخل بہشت تھیسی۔ جیویں اللہ کریم نے قرآن پاک ارشاد فرمائے، انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا۔ اساں انہاں کوں پیدا کیتے خاص پیدائش دے نال، ول انہاں کوں بݨا ݙتے سے کواریاں ہمیشہ واسطے، اپݨے شوہریں واسطے محبوب اور ہم عمر۔ ایں آیت دے موافق او حدیث ہے جیندے ارشاد فرمایا ڳئے، اساں مومنات کوں دوبارہ پیدا کریسوں، یعنی حشر وچ انہاں کوں نوجوان لڑکیاں بݨا ݙیسوں۔ اے ہن حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خوش طبعی دے چند سبحان اللہ۔ اقتباسات۔ دعا فرماؤ، اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں اللہ دے پیارے حبیب دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ ساݙے واسطے دعا منگو۔ اللہم آمین۔ ساݙے ٻچے سفر تے ویندے پئے۔ آمین۔ اللہ رحمت کرے۔ اللہم انا نسألک۔ آمین۔ اللہم انا نسألک۔ یا رب العالمین۔ اللہم انا نعوذ بک من الوعثاء والسفر۔ اللہم صل وسلم وبارک علی سیدنا۔ لا الہ الا اللہ۔